واجناں چہ چکاریں دمگے و کشت و کشار ء پہ وتی مٹ وت انت۔ اے گپ بنجاہی وزیر حاجی خدا بخش راجڑ ء سانگڑ شہر ء ہندی ریسٹورنٹ ء دیمدرائی ء تران کنان ء کتگ انت۔ آئی ء گوشتگ کہ سانگڑ کرپاس ء پیداوار چہ تیوگیں ملک ء گیش انت و ادا تیل و گیس ہم زمین ء تہا است انت۔ زرکار ساری ء سانگڑ ء آیگ ء ساڑی نہ بوتگاں، بلے ادا دیمروی بوگ ء چہ امیت انت کہ زرکار الما سانگڑ ء کاینت و زرکاری کناں۔ مسلم لیگ فنکشنل ء مدام ملک و راج ء پہ دلپاکی ء گوں کار کتگ۔ پیر پگاراں نہ ایوکا ملک ء دیمروی پہ مردم وتی کڈن کتگاں، بلکیں سانگڑ ء دیمروی ء پہ ہم وتی ہزمت پیش داشتگ۔ آئی ء گوشتگ کہ سانگڑ ء صنعت جنگ بہ بیت و اے درگت ء ماسٹر پلان جوڑ کنگ بوتگ۔ مراگش ء ایشین کینیڈین ایسوسی ایشن ء صدر خالد میمن، غلام حسین میمن و دگہ ہم ساڑی بوتگ۔